أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض. وهو العزيز الحكيم. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. वो अल्लाह वही है जो पैदा करने वाला है, वजूद में लाने वाला है, सूरत बनाने वाला है। उसी के सबसे अच्छे नाम हैं। आसमानों और ज़मीन में जितनी चीज़ें हैं वो उसकी तस्बीह करती हैं और वही है जो इक़्तिदार का मालिक है, हिकमत का भी मालिक है।